پہنچے ہیں محمد عرفان کولوں، جنہاں دا ہݨ ایکسیڈنٹ تھئے۔ تے تقریباً انہاں کوں کوئی تھی ویندن 10، 15 گھنٹے تھی ویندے ہوسن تقریباً۔ تے گھر پہنچے کتنے گھنٹے تھی ڳئے تہاکوں؟ تقریباً 10، 12 گھنٹے۔ 10، 12 گھنٹے تھی ڳئے انہاں کوں گھر پہنچے۔ تے انہاں کولوں پچھدے ہیں کہ بھئی کیا اے معاملہ تھئے، معاملہ اصل واقعہ ہے، اے پچھوں واقعہ کیویں انہاں کوں پیش آئے؟ کیا انہاں دے ڈرائیور دی قصور ہے یا جیڑھا سامݨے ݙوجھی سائیڈ تے کوئی جیڑھی چیز وی آندی پئی؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے کیا ایکسیڈنٹ تھئے، کیویں تھئے؟ اے بھائی جان ویندے پئے ہاسے سندھ آلی سائیڈ تے۔ اے شہزاد آلے دی گݙی ݙٹھی، ہک وݙی بس آئی۔ انہیں ساݙا ڈرائیور دی غلطی ہے، ڈرائیور جیڑھا ساݙا اوں کراسنگ کرݨ پیا نا، ٹھیک، کراسنگ غلط کیتی ہے۔ اوں جیڑھی کلینڈر سائیڈ ہئی ٹوٹل، ٹھیک ہے، او چاتی ڳئے۔ جیڑھا 8، 10 سیٹاں، 15 یا 10، 8، 10 ہن جیڑھا پہلیاں، ٹھیک ہے، او ختم تھی ڳئے ٻیٹھے۔ او خود مطلب اے کلینڈر کتھوں کتھاں ویندے پئے وے؟ اے بھائی جان گݙی اتھوں علی پور وچوں ڳئی ہے، سندھ ویندے پئے۔ سندھ ویندے پئے۔ جی، جی۔ اچھا، اے چوکے بندے کوں نقصان تھئے؟ تقریباً بھائی جان 8، 10 بندے۔ 8، 10 بندے۔ لتاں وغیرہ ترٹ ڳئے، جانی نقصان کوئی نہیں۔ تے تہاکوں کیا تھئے؟ تہاݙے کیڑھے کیڑھے؟ بھائی جان میرے اتے او گیٹ وغیرہ، ٹھیک ہے، یا کچھ جیڑھا او ہن سیٹاں وغیرہ، او اتے اگر میں سیٹاں وچ پھس ڳیا۔ ٹھیک ہے، میں بھی سیٹاں وغیرہ کٹ کے تروڑ تے شیشے نال تروڑ تروڑ کے ݙیندے پئے۔ تہاکوں ہوش ہے اس ٹائم جیڑھلے کڈھݨے پئے؟ کائنا بھائی جان، کچھ نہیں نا۔ تہاکوں ہوش کائنا ہے؟ کائنا۔ تہاکوں ہوش کیڑھلے آیا؟ تقریباً 4 توں 5 گھنٹے بعد۔ اچھا، تہاݙے کوئی علاقے والے یا اتھوں کوئی آندے ویندے بندے جیڑھے اتھوں مسافر ہن، کیا انہیں وی کوئی مدد کیتی یا کوئی؟ نہ، نہ بھائی جان، کوئی کائنی۔ تقریباً میرے نال ترے چھوہر ہن اپݨے، اساں پنج بندے تے ݙو زخمی تھی ڳئے سے، ترے جیڑھے ہن، ٹھیک ہے، انہیں وال ساݙے نال مگر شروع کجے یا اتھوں کوئی کائنی۔ اچھا، علاقے دا بندہ کوئی کائنی آیا؟ نہ بس والے کائنی آئے تے نہ ڈرائیور، ڈرائیور کلینڈر تے اوہ بھڄ ڳئے، علاقے دے کوئی۔ اچھا، تہاݙے تک کیویں والے اپݨے تہاݙے رشتہ دار یا مطلب تہاݙے اپݨے لوک ہن، او کیویں پہنچے؟ انہیں جیڑھے نال چھوہر ہن، ٹھیک ہے، انہاں دے موبائل بھی نہیں، اپݨے موبائل سارے اوہ ڈھہہ ڳئے ہن یا کہیں کڈھ گھدے ہن۔ جیڑھے نال چھوہر ہن، انہاں بھی موبائل چاتے ہن، ٹھیک ہے، تو انہاں کسی نے فون کیتا۔ اچھا، سامان تہاݙا جیڑھا ہے، او محفوظ ہی ہے یا کوئی چا ڳئے؟ لوک اتھوں والے چا ڳئے۔ اچھا، اتھوں دے لوک چا ڳئے۔ اچھا۔ تے بھلا تساں سندھ دے ہسپتال وچ ڳئے ہوئے یا؟ پہلے ڳئے میں جان سندھ دے ہسپتال، اتھاں سندھی ہن، ٹھیک ہے۔ اساں اتھاں اپݨے پنجاب ڳئے سے، اتھاں انہاں کرن ساری ڳالھ سݨی۔ تقریباً اتھاں 8 توں 10 گھنٹے رکے ہیں۔ اوندے بعد والے بندہ ساݙا اپݨا جیڑھا ساکوں رحیم یار خان ہے۔ اچھا۔ اتھاں ساکوں صحیح۔ اتھاں دیکھ بھال صحیح۔ صحیح۔ اچھا۔ تے گھر والے کوں کیویں پتہ لڳا تہاکوں؟ تساں ݙسایا نہیں کیویں؟ بھائی جان پہلے تاں کوشش کیتی ہے بھئی ہاں نہ ݙسوں، لیکن یہ ویڈیو آج کل جدید دور آ ڳئی، ویڈیو وغیرہ پتہ لڳ ڳیا۔ تے اے ڈرائیور دا جیڑھا کہ کیا ہے، ڈرائیور کوں نیندر بلا آئی ہے، کیا ہے؟ جی ہاں، جی ہاں، نیندری وی آئی ہے، ٹھیک ہے، کراسنگ جیڑھے کرݨ پئے، کراسنگ غلط ہے ایندی۔ اچھا۔ ٹھیک۔ تے صادق آباد کولوں جیڑھے ویسے ہوں سکھر اساں سفر کرݨ پئے ہیں، اوندے صحیح کرݨ چلیندا ٻیٹھا۔ ٹھیک ہے، اے غلطی آ ساݙے ڈرائیور دی۔ اچھا، تے اے تہاکوں کتھاں کتھاں چوٹاں آئن کیا؟ بھائی جان، ترٹݨ شٹݨ والا خیر تے بچاؤ تھی ڳئے، ٹھیک ہے۔ ݙوجھا پورے جسم تے ٹوٹل سٹاں ہی سٹاں۔ ٹھیک، اچھا۔ کوئی جا ایجھی کائنی تھاں، کوئی نشان یا کوئی چوٹ وغیرہ نہ آئی۔ اور جے تہاݙے نال والا کوئی ساتھی دا، انہاں توں کوئی بھائی جان، نال والا جیڑھا ہا، ٹھیک ہے، اونکوں متھے وغیرہ تے پیٹ وغیرہ تے، ٹھیک ہے، سٹاں وغیرہ، ٹھیک ہے۔ اوندا جیڑھا بلڈ ہا، او اپݨے پیٹ وغیرہ تے، ٹھیک ہے، ٹرالی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ایندی وجہ توں اوندا آپریشن کیتا، تقریباً ٹوٹل۔ اچھا، اے اساں سݨے سی خوش قسمتی نال یعنی کوئی the death وغیرہ کوئی نہیں؟ جی بھائی جان، اللہ شکر ہے، ٹھیک ہے، کیونکہ سارے کوں زیادہ تاں میرے کوں آپ میں سیٹاں تے تلے ہم، ٹھیک ہے۔ خود میرے کوں جیڑھے میرے نال والے ساتھی ہیں، ٹھیک ہے، او ڳولیندے رہ ڳئے۔ ٹھیک ہے، انہاں خود بھی پتہ کرنا بھی کتھے ہے۔ ٹھیک، ڳول شول تے ول پتہ لڳے، ٹھیک ہے، سیٹاں تے لوک کڈھے ہیں۔ بس اللہ تعالیٰ خیر ہی تے۔ اچھا، جس ٹائم ایکسیڈنٹ تھیندا پیا، اس لمحے تساں توں کیا تصور تھیندا پیا ہے، کیا تہاکوں خیال ہے؟ صاف ظاہر ہے، او ٹائم ہک زندگی دا کٹیاں اڳوں سارا کجھ زندگی سامݨے ختم تھیوݨ دا چیز تھی ویندن۔ سارے اوہے اڳوں نظارہ آ ڳیا۔ اچھا، ایں واقعے کولوں کیا تساں گھندے پئے وے؟ کیا زندگی کوئی تبدیلی آسی؟ صاف ظاہر ہے بھائی جان، انشاءاللہ، ٹھیک ہے، کیونکہ ہک زندگی دا کیا آکھ سڳدے، ݙوجھا موقع ملے، ٹھیک ہے، ہک زندگی کہیں دا کیا آواز ہے، سارا موت دے منہ وچوں ہٹے ہیں، ٹھیک ہے، اللہ خیر کرے۔ اچھا، جیڑھلے گھر والے خبر تہاݙی پہنچی ہے کہ بھئی ایکسیڈنٹ تھئے، انہاں دے بعد گھر والے کیا محسوس کیتے، کیا؟ گھر صاف ظاہر ہے، او ڈھیر سارا پریشان ہا، زیادہ۔ چلو، انہاں فون وغیرہ کیتے، تسلی۔ تسلی ݙتی۔